دروت و درہبات ئے بلوچ راج، ہر کجا ئے سلامت بات ئے۔ بلوچی زبان ءِ درپشناکیں استال استاد خیر جان باکری ءِ 26می پیت بند کہ۔ سلام گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو یک برے پدا مجید ملک ءِ یک ویڈیو پیغامی سرا ایں۔ شما انچو سرپد ایں کہ پیسرا مجید ملک ءَ استاد خیر جان باکری ءِ آ سنگل ٹریک سوتی کہ امان آزات ءِ ترا گوشتہ مزوری پیرین ءَ آئی سرا گپ جتگ و تنقید کتگ و آئی سرا ٹک ٹاک تہا بازیں چست و ایر ہم بوتگ۔ و رندا پدا مجید ملک ءَ وتی وضاحت ہم داتگ۔ مہروان چاروکاں، مجید ملک ءَ یک برے پدا ویڈیو پیغام جاری کتگ اور خیر جان باکری ءِ نوکیں البم کہ انو عید ءَ شنگ و تالان بوتگ، اشی سرا چیزے گپ جتگ اور ما مجید ملک ءِ پورہیں ویڈیو ءَ شمارا سرجمی ءَ پیش داریں۔ امید کناں شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری کنیں۔ گلیں چاروکاں، خیر جان باکری ءِ 20 سانگ ریلیز بوتگ، 26می البم ءِ۔ او شمارا کجام سوت گیشتر دوست بوتا؟ انشاءاللہ دیمتر ما اے البم سرا مکملیں یک ویڈیو ہم بنائیں کہ کجام سوت گیشتر ٹرینڈ کنگا ایں استاد خیر جان باکری ءِ۔ او استاد خیر جان باکری البم باز وشیں البمے، بلوچی رنگی ءَ گوشتگ ءُ باز گوشدارگ ءِ قابل ایں۔ او بیائیں شمارا پیش داریں مجید ملک ءِ ویڈیو پیغام ءَ کہ آ چی گوشگا ایں استاد خیر جان باکری ءِ البم نمبر 26 ءِ سرا۔ اگہ شمارا مئے ویڈیو دوست بو، کمنٹ بکنیں، لائک بکنیں و کسی ءَ کہ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتگ، اور سبسکرائب الم بکن، پرچا کہ شما سپورٹ المی ایں، شما سپورٹ کنیں، ما دیما جنزان کنیں۔ او گلیں چاروکاں، چینل ءَ الم سبسکرائب بکنیں، سپورٹ بکنیں و بچاریں مجید ملک ءِ ویڈیو ءَ۔ ملیں دگہ یک ویڈیوی تہا انشاءاللہ۔ ہر کجا ایں وش و وشحال باتیں، بداریں وتی خیال ءَ، اللہ ءِ میاریں۔ شنگ بوتا، کل بلوچ راجا دوست بوتا و شریں وڑیا گوشدارگ انت و منا ہم دوست بوتا و سک دوست بوتا۔ و خیر جان باکری صاحب ءَ اے سوت و غزل، کلاسیکل چیز، گیدی رنگ، انچیں وڑیا گوشتگاں کہ پورو دلا مئیگا تاہیر رستگ۔ خیر جان باکری بلوچ راج ءِ وشگوشیں گشندہ۔ منی نیمگا چہ ترا اے 26می پیت بند گوں دل ءِ جہلانکی ءَ مبارک بہ بی و مراداں بات ئے و گل بات ئے و انچو دیما جزاں بات ئے و سوت و غزلاں پہ بلوچ راج ءِ خاطرا سوگات کنات ئے۔ سلامت بات۔